السلام علیکم مارکا، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد عاطف شاہ، تساں ساݙے یوٹیوب چینل ݙیہدے پئے ہو پنڈ ٻڈھا 002۔ ماشاءاللہ جی، جیویں کہ کل میں ہک ٻہوں ہی خطرناک قسم دی ویڈیو بݨائی ہم کہ ساݙا جیڑھا چینل میٹ چھوہر ہے، او ساکوں چینل کرݨ دے، مطلب کہ ایہو ڈیلیٹ کرݨ دی ڳالھ کیتا ہاسی، لیکن اڄ الحمدللہ، الحمدللہ سارے دوست رل تے اوکوں منا گھدے سے۔ ہݨ انشاءاللہ پراپر کم کرݨ دا وعدہ کیتے سے سارے چھوہر، ٹیم ممبر جیڑھے وی ہیسے، تقریباً چھی ست چھوہر، سارے پورا پورا مطلب کہ اپݨی محنت دا ثبوت ݙیسن۔ انشاءاللہ اپݨا جیڑھا چینل ہے، ٻہوں ہی جلد اساں ایکوں اتے گھن تے ویسوں۔ اڄ انشاءاللہ ایندی مونیٹائزیشن وی کریندے پیوں، ایکوں کرویندے پیوں، مونیٹائز وی کرویندے پیوں۔ ٻہوں وݙی گڈ نیوز جیڑھی اڄ دی ہے، ایکوں چینل کوں مونیٹائز پئے کرویندے سے۔ تے ول انشاءاللہ ساݙے ڈیلی بیس دے اتے کم از کم 1:30 وڄے ویڈیو اپلوڈ میری تھی ویسی، نہ تاں 1 وڄے لازمی تھیسی۔ میرا ولاگ انشاءاللہ روزانہ ہوسی، ڈیلی بیس دے اتے ہوسی۔ تے نال انشاءاللہ ہک فنی ویڈیو وی، اوندا ٹائم ٹیبل تہاکوں ݙسا ݙیسوں، جیڑھے ٹائم کوں او فنی ویڈیو اپلوڈ کریسوں۔ باقی ہیں خوشی دے نال ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، ول کریندے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ چیک کرو جیڑھی لوکیشن تے میں آیا کھڑاں اڄ۔ ہیسے اتھیں جتوئی، اے سامݨے اے نالہ وے۔ او جیویں کہ تہاکوں ݙسایا ہم ڈگری کالج، اے اتھاں کر کھڑے ڈگری کالج سامݨے۔ تے اے باقی ماحول چیک کرو، نالہ نہر، ایݙو سڑک ہے ساری۔ تے ول انشاءاللہ اڄ ݙیوݨے تے اے ݙو ترے خوشخبریاں ہن کہ چینل دی ویڈیو دی بحالی دے بارے انشاءاللہ ویڈیو ساریاں ہݨ ڈیلی بیس تے ہوسن۔ تے ݙوجھا ساݙا مین جیڑھا ایکٹر سمجھو ساݙا تھی ڳیا، سارے دوست او وی راضی تھی ڳئے، مطلب کہ چینل ڈیلیٹ کرݨ توں پہلے تو چینل ساݙا خلاص ویندا پیا، ڈیلیٹ تھیندا پیا، اوکوں الحمدللہ بچا گھدے سے، کیونکہ ساݙی محنت ہے، ساݙے جیڑھے سبسکرائبر تھئے ودن ماشاءاللہ کافی سارے ہن۔ تے باقی انشاءاللہ ہݨ مزید وی محنت کرݨ دا سارے دوستاں نے وعدہ کیتا ہے کہ انشاءاللہ ہݨ مزید محنت کریسوں، اپݨے کم کوں ٹریسوں۔ تے باقی میری ٹائمنگ یاد رکھ گھنو، میں تقریباً 1:30 وڄے نہ تاں 1 وڄے انشاءاللہ ولاگ میرا اپلوڈ تھی ویسی۔ تے فنی ویڈیو دے وی ٹائم تہاکوں ݙسیسوں انشاءاللہ، او وی انشاءاللہ ٹائم تہاکوں میں جلد ݙسا ݙیساں، انشاءاللہ اڳلی ویڈیو دے وچ ݙسا ݙیساں۔ باقی ڈھیر ڈھیر مبارکاں ساکوں ݙیسو، جیڑھا دوست ساݙے ویڈیو ݙیکھسی، چینل اڄ اساں مونیٹائز کرویندے پئے سے، انشاءاللہ ساݙی ہر شے لمٹ جیڑھی پوری تھی ڳئی ہے۔ تے باقی اے ماحول دا سارا کیتے ݙیکھ تے ولا ڄلدے ہیں، تہاکوں ہک ٻئی شے ݙیکھداں، جے اگر ݙکھاوݨ دی ہے تاں او تہاکوں ݙکھینداں، اتھیں کہ ڄلدے۔ فی الحال کیتے اتھیں کر، اللہ حافظ۔ Welcome back viewer, واپس آ چکے سے، واپس آ چکے سے۔ مارکا ویندا پیا ہمی میں گھر دو، تے تہاکوں ہک قیمتی چیز ݙکھاوݨی، او میں نہیں ݙکھا سڳیا کیونکہ ویندا گھر پیا جلدی ہے تھوڑی، تے او چیز تہاکوں ولا مزید ݙکھویساں۔ ولا انشاءاللہ اگر کدی موقع بݨیا تاں انشاءاللہ میں تہاکوں لازمی او چیز ݙکھیساں، ٻہوں قیمتی ہے۔ تے اڄ ٻیٹھے ٻیٹھے میں ہک چیز سوچا میں کہ ساݙا چینل اتوں تے کیوں نہیں پیا ویندا۔ سوچݨ دے بعد وجہ کڈھیا میں کہ اساں ہک لوکیشن بار بار ݙکھیندوں لڳدے، جیندی وجہ کلے عوام او چیز ݙیکھݨ پسند نہیں کریندی۔ تے انشاءاللہ میں اڄ سوچی ٻیٹھاں کہ ولاگ جیڑھا ڈیلی بیس تے کرݨے، انشاءاللہ گھوم پھر تے کرݨے، مختلف چیزاں تہاکوں ݙکھیسوں انشاءاللہ۔ ہݨ بالکل فری ہوں اساں۔ تے ہݨ پورا پورا تہیہ کیتی ٻیٹھوں چینل کوں چلاوݨ دا۔ انشاءاللہ ہݨ پورا تہاکوں جتھاں ونڄݨا پوسی ساکوں ویسوں، انشاءاللہ تہاکوں ݙکھیسوں باقی چیزاں۔ تے اتھیں کر کریندے پئے سے اڄ دی ویڈیو دا اینڈ، مزیدار ویڈیو، کیونکہ اڄ ساکوں خوشخبری ملی ہے مونیٹائزیشن دی۔ تے اتھیں کریندے اڄ ہی خوشخبری دے نال ویڈیو دا اینڈ۔ امید کریندوں اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی، اگر اچھی لڳے تو ساݙے چینل کوں سبسکرائب کرے تے سبسکرائب کرے۔ ولا ملدوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔